کیویں ہن بھنڈیاں؟ آخری ہن۔ بھنڈیاں دے بعد دوزخ ہے۔ ایویں نا، بھنڈیاں قسم ہے۔ بھنڈیاں دے بعد مت۔ بس ہی کر، ہیکوں سویرے دا پئی کٹیندی، غریب کوں پئی کٹیندی۔ آہدا گابے ہل وہاویں نا تے پچھے ݙاندیں دی بات کوئی نہ پچھے ہا۔ او تتی لک ہے ساری، سیک نہیں لڳدا پیا چلھ کوں۔ اے ہینوں آکھیا وے حال وے ماہی ساݙے، اے جھٻیاں ہن، وے تیݙی شہر دی رہائش؟ میں ہاں روہی دا واسی۔ ݙیکھو سارے نظام اے ہن، جھٻیں دے وچ گدا زندگیاں گزریندے، پیسے اے سی تے گاݙیاں تے ٹوڈیاں دے وچ رہݨ والے لوکیں کوں سلام ہے گدا۔ سلام ساکوں وی ہے کہ اساں ایہو جہیں علاقیں اچ اور ایہو جہیں جہیں تے رہندے پیوں، جیڑھی حکومت دی ہر سہولت کنے اساں محروم ہیسے۔ ݙیکھ گھنو، بجلی، پاݨی، یکے پہاڑ، اے سارے مکان ہن، اے سارے گھر ہن، اے ساݙیاں زندگیاں ہن۔ بس ہی کر، ہیکوں سویرے دا پئی کٹیندی، غریب کوں پئی کٹیندی۔ آہدا گابے ہل وہاویں نا تے پچھے ݙاندیں دی بات کوئی نہ پچھے ہا۔ تہاکوں کیا پتہ، تساں تے پکی جڑی تے ول ٻاہندو، تہاکوں کیا پتہ روٹی کیویں پکدی ہے، اٹا کیویں لویندے؟ کیویں لویندے؟ ہݨ گھنٹہ تے تھی ڳیا تیکوں ایں غریب کوں۔ خدا دا ناں من ادا، میݙا ناں نہ بدنام کر، گھنٹہ کائنی تھیا یا ادھا گھنٹہ کائنی تھیا، بھاڄی پکائی میں ہݨ اٹا لویندی پئی ہاں۔ اچھا، ہے کمال، اساں گھر آ کے ویندوں روٹی پکاؤ، ولا جو ول نوں کہنا پکی پئی ہووے، بھڑیے اندوں۔ ݙیکھو تاں اڄ کیویں پکدی پئی ہے روٹی۔ تساں عورتیں دی ہے کمال گزران دی۔ کہیں ویلے اساݙے تے آ ونڄے تاں اساں لنگڑے ستے پئے اڄ اٹا لو ݙے آ میکوں توں۔ لوواݨ، اے ساکوں ترتیب دا پتہ ہی کائنی۔ اچھا چاچو، اچھا کتی واری مکھا ݙیوݨیاں پوندیاں؟ کتنا مکھاں ہیکوں مار رہے ہن باقی؟ اے ڳݨدے کن سے راندے دا۔ لا تعداد۔ ہاں، لا تعداد مکھی جھلے نے تاں بندے روٹیاں پکدیاں۔ اٹے تے اتنا ظلم کرے تھیندے ہے نا چاچو؟ اٹا ماشاءاللہ ہݨ بݨدا آندے ہیں۔ کیویں ہن بھنڈیاں؟ آخری ہن۔ بھنڈیاں دے بعد دوزخ ہے۔ ایویں نا، بھنڈیاں قسم ہے۔ بھنڈیاں دے بعد مرکز جنت ہے، اتنیاں ٹیسٹی بھنڈیاں بݨیاں پئین۔ ٹیسٹی والا تازیاں بھنڈیاں۔ بھنڈیاں دے بعد اندھارا ہی ہے۔ تازیاں بھنڈیاں ہوون نا۔ بھنڈیاں دے بعد مرکب پاݨی ہووے۔ منہ اچ مرچ لڳی ڳئی، ولا کم خراب۔ شکل پاݨی بھری آ۔ شکل ہے، پاݨی the glass بھر ݙے یار، توں تے روٹی نہیں کھاندا۔ اے ویٹر ہے۔ ݙیکھ۔ ہک پاسے پاݨی تے بھریندا۔ ویڈیو ہی بھریندی پئی ہے، اساں ہی بس ایویں لوڑ ماری پئی مرکا۔ بس کریسی آواز۔ ٹائم ہݨ پتہ نہیں کتنا تھی ڳئے۔ ٹائم کھائیں 12 ہے۔ کتنی روٹی ہے؟ 15ویں روٹی ساری ہے، ڳݨدی ٻیٹھی ہوئی۔ ہاں۔ 100 گرام پا دی بیٹے۔ 15 روٹی۔ نکائی ݙو، ہاں، کاٹھیاں تے لا ݙو تے۔ چاچا لوائی سہی۔ ونڄ وے کھا گھن روٹی۔ ہاں، کھا۔ ونڄ، ونڄ، میں آہدی پئی آں کھا۔ ہاں، مکی ویندے ولا منگسے بیٹا۔ بکھا مر ویسے، کہیں دا کجھ نہ ویسی۔ آج تاں بر تے کجھ ملݨی کائنی۔ ہاں۔ بر تے ہر چیز ملدی ہے۔ روٹی کھادی پیتی، کوئی ستے پین، کوئی ٹیکاں لڳے پین، ٻاہروں اللہ نہیں نکلݨ ݙیندا۔ ٻاہروں زور دی اندھاری ہے، تتی لُکھ ہے، اتنی زور دی تتی لو ہے کہ اندروں ٻیٹھے ہی بس ایویں کہیں طریقے ٻیٹھوں تھئے۔ ہݨ ٹکر شکر تے کھادی ٻیٹھوں، ہݨ سوچیندے ٻیٹھوں بھلی اڳلا پروگرام کیڑھا بھروں۔ ہضم کیویں کروں ٹکر؟ ہضم کیا، تتی ہوا ایویں وے جیویں منہ تے چاٹاں لڳدیاں پیاں ہوون۔ بھلا نہ ویڈیو بݨا سڳدے سے نہ کشے۔ ہاں، تنگ تھئے ٻیٹھوں۔ ایں جھب دے وچ آسرا کیتی پیوں۔ چاچو غفار۔ ہاں چاچو۔ ہوا کوں شاپر اچ ٻدھ تاں مُکھی کھڑی کیوں آندی پئی؟ جیڑھی سیالے کوں ہوا گھلدی ہے نا، جیویں ہݨ تتی لڳدی پئی، دل آہدی ہے سیالے والی ہوا رکھی جیا، ہݨ چھڑی جیا۔ ہاں، چھڑی جیا۔ ہاں، چھڑی جیا۔ مارکا، میرے موبائل دی بیٹری لو تھی ڳئی، میں پاور بینک غفار بھیا کولوں گھن تے ایݙے ݙیکھو، میں اے لئی ٻیٹھی ہاں، ایݙے ݙیکھو۔ کیا کروں، بر ہے اتھاں بجلی۔ پھاسی تے لڑکدا کھڑے میرا موبائل۔ 10 کلومیٹر تک وسوں کائنی۔ جی ہاں۔ جیڑھا سارا فین کئی گزار ویسوں اوکھے تے سوکھے۔ اے گرمیاں کئی آئن تے کئی ڳئن، ویسن پیاں۔ محنت کریندے ودوں، محنت دا صلہ ہوں رب سوہݨے ݙیوݨے، باقی بندے تاں بندے ہن نا۔ بندے تاں بندے ہن۔ بندے شیر لاتے۔ میں اتنا اضافہ ہوا ہوا ہے کہ ہم اندر بھی بمشکل بیٹھے ہوئے ہیں۔ جی مارکا، ہݨ کھا پی ٻاہروں نکتے کھڑوں چاچو غفار۔ توں الوا، میݙے کول نہیں الا ویندا۔ تتی بھا ہوا ہے، کیا کروں، کیا سوچوں، کیا؟ مارکا، کوئی آئیڈیا ݙسو، ہے نا؟ کوئی ویڈیو ہک، کیا ویڈیو؟ سوچو، سوچو۔ سوچ سوچ ذہن ٻٹ تھی ڳئن۔ سوچ سوچ عقل مک ڳیا، ادھاری نہیں ݙیندا کوئی۔ بھلا ویوز ݙکھیجن تاں پچھے تاں دماغ پھٹݨ تے آ ویندے۔ ویوز چنڳے آون، پچھے آئیڈیا ہی چنڳے چنڳے آندے ہن چاچو۔ جیلے ویوز آون چاچو، پچھے دل۔